صدیق دا لقب ملیا کݙاں ابوبکر کوں؟ فرمائے جیڑھے ویلے رب کرم فرمایا ہا، میݙے مدنی کوں معراج کرایا ہا، جݙاں لامکان دی سیر کر تے میݙا مٹھا محمد آیا ہا، اللہ فرمایا ہا، میݙا یارا، جݙاں دھرتی تے جاویں، معراج والا قصہ سڄݨیں کوں وی ݙساویں، دشمنیں کوں وی ونڄ سݨاویں۔ حضور فرمایا، جبریل، اللہ سئیں دا فرمان تاں حق ہے، میں تاں ݙسیساں تے منیسے کون؟ ہک لحظے وچ جو اتنی سفر کیتے تے میں ݙسیساں جو ہک لحظے وچ ڳیاں، کون منیسے؟ جبریل آہدے، سوہݨا، ٻیا کوئی منے نہ منے، ابوبکر صدیق پہلے تصدیق کریسی۔ فرمائے جیڑھے ویلے ذات محمد دی واپس آئی ہے، پہلی پہلی ملاقات سویرے کوں ابو جہل دشمن نال تھئی ہے۔ میݙے مدنی فرمیندن، رات رب کرم نوازی فرمائیے، میݙے رب میکوں معراج کرائیے۔ ذات محمد دی بیت المقدس وچ ول کل نبی کوں نماز پڑھائیے۔ ول ذات محمد دی لامکان تے ڳئیے۔ ول رب میکوں سوہݨی شکل چ زیارت کرائیے۔ جݙاں ذات محمد دی واپس آئیے، جیڑھے پاݨی نال وضو کر تے ڳیا ہم، اونویں پیا چلدا ہا۔ او جیڑھے بستر تے ستا پیا ہم، اونویں بستر گرم تے نرم ہا۔ فرمائے میݙے رب میکوں اتنی جلدی واپس سݙوا گھدے جو جیڑھے کونڈے کوں دروازہ ݙیویجے نا سئیں، تھوڑی دیر کونڈا ہلدے کھڑا۔ فرمائے اتنی جلدی آیا جو کونڈا ہی ہلدا کھڑا ہا، پاݨی وی چلدا پیا ہا، بسترا میݙا اونویں گرم تے نرم ہا۔ پر عاشق ہووے تاں منے، تے جیڑھا دشمن ہووے او کتھوں منے؟ میݙے مدنی تاں اونکوں ڳالھ ݙسائیے، لیکن دشمن کوں کاوڑ لڳ ڳئی ہے۔ آہدے مہینے دا پوٹھے ونڄݨ کیتے، مہینے دا پوٹھے بیت المقدس کنوں ولݨ کیتے، ہک لحظے وچ جاوے، نبیاں کوں نماز پڑھاوے، ول جلدی واپس آوے۔ اے ڳالھ میݙے عقل اچ کتھوں آوے؟ میݙے مدنی تاں اونکوں ݙسایا، پورے مکے وچ اوہو اعلان کر تے آیا۔ سارے کنوں پہلے ابوبکر صدیق دے در تے ویندے، جݙاں کونڈا ونڄ کھڑکیندے، ابوبکر صدیق سئیں ٻاہر آئے۔ فرمائندے، وے دشمن رسول دا کیویں آوݨ تھئے؟ آہدے، ابوبکر جھیڑے واسطے نمھی آیا، جھڳڑے دی ڳالھ کائنی۔ اڄ میں پچھݨ آیا، ہک عام بندہ ہے جیڑھا آہدے رات دے تھوڑے جیہے حصے وچ بیت المقدس ڳیا، نبییں کوں نماز پڑھائیم، ول لامکانے دی سیر کر تے جلدی ول آیا۔ توں ݙس ابوبکرا، ذہن منیندے، عقل منیندے ایہا ڳالھ؟ آپ فرمائے، یار، عقل تاں نہیں آندا، پر ݙساں، آکھیا کہیں؟ او آکھے، سئیں، جے عقل نہیں منیندا، آکھیا ول تیݙے محبوب ہے۔ پر صدقے ونڄاں ابوبکر دے ایمان توں، آپ تازہ فرمائے نے، فرمائے نے، جے میݙا محبوب آکھے تاں ول حق آکھے۔ سبحان اللہ۔ وے سوہݨا، اڳیرے تاں آہدے کھڑے ہاوے جو عقل نہیں منیندا، ہݨ فرمیندو جو اللہ دا محبوب جیڑھا کجھ آکھے حق ہے۔ آپ فرمیندے، وے ظالما، تیں تاں آکھے جو عام ہے، او کون آہدے جو مدنی عام ہے؟ اے تاں کل نبییں دا امام ہے۔ او میݙے مدنی دے در دا نوکر ہے حضرت جبریل علیہ السلام۔ واری آندا وی ہے، واپس ویندا وی ہے۔ جے جبریل آ سڳدے، میݙے محمد کوں وی رب سݙا سڳدے۔ فرمائے ظالما، اے تاں حضور فرمیندن، رات دے تھوڑے جیہے حصے وچ ڳیاں۔ جے مدنی فرماون، اکھ جھمکݨ کنوں پہلے ول آیاں، میݙے طرفوں اقرار ہوسے، ہر سچی ڳالھ کرݨ آلا مدینے دا تاجدار ہوسے۔ سبحان اللہ۔ آپ فرمائے نے، اے تاں سرکار فرمائے جو کلہے ڳیاں، جے فرماوے نا سارے گھر آلے ڳئے سے، ول وی میݙے طرفوں اقرار ہووے۔ فرمائے نے جݙاں سارے دشمنیں کنوں انکار ہا، ابو بکر صدیق دے منہ وچ اقرار ہا، ول عرشیں کنوں صدیق دا لقب ݙیوݨ آلا پروردگار ہا۔ وے سنیو، جیکوں رب صدیق بݨاوے، صدیق دا عاشق سنی ٹھر ٹھر تے کیوں نہ اوندیاں شاناں سݨاوے۔ سبحان اللہ۔ مسلمانو، اللہ سئیں جݙاں اوکوں صدیق آکھ ݙتے، نبی سئیں دی زبانی صدیق آکھ ݙتے۔ ہݨ بھاویں لکھ دشمن دشمنی کرے نا، اساں انہیں دی نہیں منݨی، اساں انہیں محبوبیں نال پیار کرݨا ہے۔ او یارو، جیکوں صدیق اللہ سئیں پیا سݙیندے، تعریف اللہ سئیں پیا کریندے، تے ڳالھے لوگ جو انہیں نال بغض رکھن، کیا انہیں دے شان اچ کمی آ سڳدی ہے؟ پر ایہا کجھ تھیسے جو ول قیامت آلے ݙیہاڑے تیکوں آکھیا ویسے جو بغض رکھݨ آلا ہݨ ݙو ٹھکاݨے نی، ہک جنت ای، ہک دوزخ ای۔ جنت اچ اوہے ویسن جنہیں کوں صدیق نال پیار ہے، جے پیار ہووی تاں ول۔